ملأختي إبراويان إذا ملأختي إبراويان أيهود نقبلوا كبيد إيو إذا ناي ملأخت حساب استتصحفه نايبولي كيدان حسابات تنقيلهم نزفلتو أيهوداويان كريستيانات كخون كله يكون مبر أيهودنت بمحساب زنبرو ويدما وانجيل مس أيهود امنت كحاوسو مزتصعر زنبرو مؤمنان دمايو إذا نايو إبراويان مريح حسابات يسوس كريستوس نايغزابير تصغان خغلص بو ابيلو دما از تصغان اب كل سب نخبصح فصم تودادار زيركبو بقعد زلو مخانو نمرأي ايو امتو يحسابو كريستوس نقفا زيبلو كاب كل زعبه نايغزابير مغلاص غيرو ايو اقريبو نسو كاب تبلي كيدان كاب زنبره مغلاص كنصاصر كلو بزح زبلص ايو بولي كيدان زتنغرو تنبيتات ناي تسفا قالات زتفصمو كريستوس ماكلاي بزخونو حدش كيدان ايو كريستوس أبلي كيدان كاب زنبرو كاب نبيات كاب ملأختي نايت أرجت كيدان ما أكلاي زنبر موسى كاب أرون كاب زرقو كاب زخونة كهنات كاب كل زعبين زبلت أن مخانو بقلتي تقيسو الله أبز ملأختي وشتي زحاشن زبلت أن زبل قالات أسرت حمشة جزء بجريك تسلسل قلتو يوم ملأختي دما متصحف زحاشة نجار تبهيلو يتوع إذا مريح زخون حساب أبا منتي وت بخمي تكبراوي كم زخون أوشت إذا متصحف بسفيحو تقليص الله تأرجتنا أيهود سرعات فلي بزخون بناي كريستوس كهنت سلازتتكأ نابو مملاس ويدما بتسرعات مقصال فتسمكا كحسب كم زي كال نعم بابي تقليص نرخبو دحر حجي نايغزابير حزبي حقنيا نابزخون نابتي سماوي نايغزابير مقدس ماتو سريت نابزرخبلو نابنا يسوس كريستوس موتن تنسائن أرجت تراي مرأي يدليهم آمنت ندحريت نخبلو زقال صوم فتناتات بمقوام زجمرو منفسا وقع صنيعن كقصلو يقبهم تزيكون قنا أب مدربدا كابستو وعزو عمد صنياتات دك إسرائيل زبطحهم عينت قطعات كبطحهم يخليو زتتصحفوا العلماء ناي كريستوس العلاو النتن أخل النتن مقلات يتتصحفوا اتقندق قال أملأخت إبراويان معرف حدا قطر سلسة زلو خوينو نسو ناي كبرنت صبراقن كرص بهارين كلون بحيلو قالو تصوير خلص من صحاتياتنا مس جبري قبل علي أبيمان قرما تقمطه أبزخونا نجار كنملكوتو زلنا هيوت إيو كريستوس دما نزي أخل إيو نسو اتبقع وي ملوء وي فتسون زتقلت عملاق إيو اتناي مودعتان ملوءن مسوعات حاتيات كريستوس إيو نسو روحن بقع عمالاد إيو نسو اتبينو مقدن زل عالم هيوت إيو نزام الأختي إبراويان اسمعايا ويان ببا نايغزابير تثبيتاتن اتتاريخن هيوتن كترئي كتجمريخا شعون نرأسخا بقلتي بملعات نخرصوص هابو دحرزي كابز خبور نجر وطيخا ننشتي نجر فتسيم كارأسخا اي كتهبن إيخا زر أنا يدحر بايتا ناي ملأخت إبراويان كخون كله معرف حدا أملخ بودو كم استزاربه قطري حدا أملخ بزح ساعن ببزح مقدن قدم نبوتاتنا بنبيات غيرو مستزاربهم أبزن دحروت معطات نانا بتي وراسو كل زقبرو بؤون عالم زفتره ودو غيرو تزاربنا نسو ناي كبرنا تصبراقن قرص بهاريون كله كلون بحيل قالو تصوير خلص من صحاتياتنا مس جبره قبل علي أبيمان قرما تقمطه ولود كامل أختي يعبي إيو قطري 4 كابتوم ملأختي بزح زبل السم بزور صومتن كسع كندزي كاباتاتوم بلطه اسكي كامل أختخه نمونم إيو نسخا وديخا أنا لومي ولدخا كم بحدش دما أنا أبو أخوانو نسون ولد يخونني زبالو كم بحدش دما نتبخري ناب عالم كأتو خلو كلاتهم ملأخت أملاخ يسجدلو يبل زعبا ملأخت خاء ملأختو نفاسات أقلقلتون هالهال تحوي زقبر يبل بزعبا ودقنا أتا أملاخي زفان كان زل عالم ينبر بتر منقست خاون بتر قنعنا إياه صدق فتوخا عمت أخات صلاخا سلازي እግዚአብሔር አምላካ ሓለፋ ብጾትካ ብዘይት ሓጎስ ቀባአካ እዩ ዝብል ድማ ጎይታይ ንስኻ ካብ ቀደም ንምድሪ ሰረትካያ ሰማያት ውን ግብረአ ዳውካ እዮም እዚኣቶም ክጠፍኡ እዮም ንስኻ ገና ትነብር ኩሉን ከም ኪዳን ክበል እዩ ከም ዓለባ ድማ ክትጥቕልሎ ኢኻ
ክልወጥውን እዩ ንስኻ ግና ከም ቅደምካ ኢኻ ዓመታትካውን ኣይክውድኣን እየን ይብል እስኪ ካብ መላእኽትኸ ንመኖም እዩ ንጸላእትኻ መርገጽ እግርኻ ክሳዕ ዝገብሮምሲ ኣብ የማነይ ተቐመጥ ዝበሎ ኩላቶም ዶ ነገልግሎት እቶም ምድሓን ክወርሱ ዘለዎም ዝለኣኹ መናፍስቲ ኣገልግሎት ኣይኮኑን መልእኽቲ ዕብራውያን ምዕራፍ 2 ዓብዪ ድሕነት ቁጽሪ 1 ስለዚ ምእንቲ ኸይንጠፍእ ናብቲ ዝሰማዕናዮ ኣዚና ኽነቐልብ ይግባአና እዩ እቲ ብመላእኽቲ እተነግረ ቃል ካብ ዝጸንዕ ኩሉ በደልን ዘይምእዛዝን ከዓ ቁኑዕ ፍዳው ካብ ዝቕበል ምስ ናይዚ ድማ ኣምላኽ ከም ፍቓዱ ብትእምርትን ብተኣምራትን በበይኑ ብዝኾኑ ሓይልታትን ብምዕዳል መንፈስ ቅዱስን እናመስከረ ንሱ ኸዓ ብጐይታ ኽንገር ዝጀመረ ካብቶም ዝሰምዕዎ ኸዓ ኣባና ዝጸንዐስ ንሕና ግዳ ክንድዚ ዝኣክል ምድሓን ዕሽሽ ካብ እንብል ከመይ ጌርና ክንመልቕ ይከኣለና ኢየሱስ ንሕዋቱ ከም ዝመሰለ ቁጽሪ 5 ነታ ብዛዕባኣ እንዛረብ ዘሎና እትመጽእ ዓለምሲ ኣብ ትሕቲ መላእኽቲ ኣየግዛእን ግናኸ ሓደስ እኳ ኣብ ሓደ ስፍራ መስኪሩ ኣሎ ከምዚ ኢሉ ሰብ ንስኻ ክትዘክሮ እንታይ እዩ ወይስ ወዲ ሰብ ንስኻ ክትኣልዮ እንታይ እዩ ካብ መላእኽቲ ቁርባን ኣስካዮ ኣኽሊል ክብርን ግርማን ከለልካዮ ኣብ ግብሪ ኣእዳውካ ኸኣሸምካዮ ንኹሉውን ኣብ ትሕቲ ኣእጋሩ ኣግዛእኻዮ ንኹሉ ከግዛእሉ ኸሎ ንእኡ ዘየግዝኦ ሓንቲ እኳ ኣይሓደገን ግናኸ ኩሉ ከም ዝግዝኦ ንሕና ገና ሎሚ ኣይንሪዮን ኢና ዘሎና ነቲ ብምኽንያት ስቅያት ሞቱ ካብ መላእኽቲ ገለ ቁርብ እተታሕተ ኢየሱስ ግና ብጸጋ ኣምላኽ ኣብ ክንዲ ኩሉ ሰብ ሞት ምእንቲ ኽጥዕምሲ ኣኽሊል ክብርን ግርማን ተኸሊሉ ንሪኦ ኣሎና እቲ ኩሉ ምእንታኡ ኩሉውን ብኡ ዝኾነ ንብዙሓት ውሉድ ናብ ክብሪ እናእተዎም ነቲ ራእሲ ምድሓኖም ብስቅያት ክፍጽሞ ተገቦ ማለት እቲ ዝቕድስን እቶም ዝቕደሱን ኩላቶም ካብ ሓደ እዮም በዚ ምኽንያት እዚ ኸዓ ስምካ ንኣሕዋተይ ክነግሮም ኣብ ማእከል ማሕበሩን ክዝምረልካ እየ ኢሉ ኣሕዋተይ ንምባሎም ኣይሓፍርን እዩ ደጊሙ ኸዓ ኣነ ኣብኡ ክውከል እየ ከም ብሓድሽውን እኔኹ ኣነን እቶም ኣምላኽ ዝሃበኒ ውሉድን ይብል ቁጽሪ 14 ስጋብ 16 እምበኣርሲ ብሓቂ ንዘርኢ ኣብርሃም ኣልዓሎም እምበር ንመላእኽቲ ሳየልዓሎምን እሞ እቶም ውሉድ ብደምን ስጋን ካብ ዝሓብሩስ ብሞቱ ነቲ ሓይሊ ሞት ኣብ ኢዱ ዝሓዘ ምእንቲ ኽስዕር ንሱውን ዲያብሎስ እዩ ነቶም ብፍርሃት ሞት ብዘሎ ዘመኖም ብባርነት ተታሒዞም ዝነበሩ ኩላቶም ሓራም ምእንቲ ኸውፅኦም ኢሉ ንሱውን ብኡ ሓበሮም ስለዚ ነቲ ሓጢኣት ህዝቢ ምእንቲ ኽተዓረቕ ብናይ ኣምላኽ ዘበለ ደንጋጽን እሙንን ሊቀ ካህናት ምእንቲ ክኸውን ብኹሉ ነቶም ኣሕዋቱ ክመስሎም ተገቦ ንሱ ባዕሉ ክፍተን ከሎ ተሰቂዩ እሞ ነቶም ዝፍተኑ ክረድኦም ይከኣሎ እዩ መልእኽቲ ዕብራውያን ምዕራፍ 3 ኢየሱስ ካብ ሙሴ ከም ዝዓቢ ቁጽሪ 1-2 ስለዚ ኸዓ ኣቱም ካብ ሰማያዊ ጽዋዓ ግደ ዘለኩም ቅዱሳን ኣሕዋተይ ከምቲ ሙሴ ድማ ብኲላ ቤቱ እሙን ዝነበረ ናብቲ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናይ ምእማንና ሃዋርያን ሊቀ ካህናትን ኣቕልቡ ከምቲ እቲ ሰርሕ ቤት ካብታ ቤት ዝበልጽ ክብሪ ዘለዎ ንኡ ከዓ ካብ ሙሴ ዝበልጽ ክብሪ ተገቢእዎ ኣሎ ቤት ዘበለትሲ ሰርሐኣ ኣለዋ እቲ ንኹሉ ዘዳለወ ግና ኣምላኽ እዩ ሙሴስ ብዛዕባ እቲ ድሓር ክንገር ዘለዎ ነገር
مسكر مأنت كخون كم جليا خوينو أب كل بيتو أمن نبره كريستوس جنا كم ولد قبل على بيت إيو تبعتنا تمكحت تسفانان كسع موداتات صنعنا انت حزناس بيتو نحنا إنا لبكم أي تترورو قطر شوعته من تزي منفس قدس كم زيبل لوم يدمتسون تسمعكم كم تي بندري بتا معلت فتنا عبرخاز قبركم لبكم أي تترورو أبو أبوتاتكم إن تعذبوا فتونني قبريكا 4 عامت رأيو سلازي نزولو دوزي كوري خلو أمو كل ساعة بلبهم يسحتو مقدي قنا أي فلطوون بلكو بوطا عيد ما نبعرفتك أي كعطون إيوم إلى محلكو كتر 10 سلستن أتم حواتي لومي كبهال كلو أبتت صبحنا حدكم تمعادو انبر حدو كخبخاتكم حتيات إن عشو كيتر أمو من الباش أب حد كبخاتكم كبهياو أملاخ زرحق كويزي أمن لبكي هلو تتنققو نتام الجمرتا منتونا كسع موداتات صنعنا انت حزنياس تمقلتي كريستوس كويلنا لنا لومي دمتسون تسمعكم كم تبندري لبكم أي تترورو إن تبهله سميعهم زندروخ أيونت إيوم እቶም ሙሴ መሪሕዎም ካብ ግብጽ ዝወጹ ኩላቶም ደይኮኑን ንንመን ከእዩ 40 ዓመት ዝኾረየሎም ነቶም ሓጢኣት ዝገበሩ እሞ ርእሶኦም ኣብ በረኻ ዝወደቐ ደይኮነን ንንመን ከእዩ ኣብ ዕረፍቱ ከይኣቱ ዝመሓለ ነቶም ዘይተኣዘዙ ደይኮነን ብሰሪ ዘይምእማን ከኣቱ ከም ዘይከኣሉውን ንርኢ ኣሎና ملغت إبراويان معرف 4 عرفت سنبت هزب እግዚአብሔር قطري 1 امبارسنا بعرفتو نمئتاو تسفا كاب زترفلنا منالباش حدا خبخاتكم دحريت تريفو كيهلو نفرح ناناون كم تناتاتهم بالسرات تناجيرو لنا اللومو اتسمعوا قال مستم سمعتو بأمنت سلازي حبرقنا اي تقومون قبرو كاب مسرات عالم توديو كنسو كمتي بقطعي ناب عرفتي اي كاتون ايوم إليه زمحلكو كم زباله نحنا ان امنسي ناب عرفتو نعطو إنا بزعباتا 7 معالتي أبقال سفراكمو أملاخ دما كاب كله اتقبرو بتا 7 معالتي عرفة إلو ألو أبو خا دقيمو أب عرفتي أي كاتون إيوم بلا مبارسي قال السبات زاعتو هو تريفا سلزلا اتم قدم بسرات التنقرلهم دما بسر زيم ازازهم كاب زي آتو هو قدم كا لومي دمتسو انت سمعكم لبكم أي تترورو كم اتبهله دحر نويح الزمن بداويت لومي بمبالو كم بحدش حنت في الاتماعات يمدبان له إياسو عارفوهم انت زخونسي دحريو بزعبا كالق معالتي أم تزارب النيرو قطري 19 امبارسي اتي أب عرفتو زعتوس كمتي أملاخ كاب قبرو زعرفه نسون كاب قبرو عارفو قال له أمو نهزب أملاخ عرفت سنبت تريفات اللهم الله سلازي أحد أقوى نايتي زيم إزاز أرأي وسيدو كي ودق نابت عرفتي اتي آقناعتو نقادن قال أملاخ هياون مسلة إيومو كاب كل تزعفو سيفي زبلح إيو نفسن منفسن مفلالي أكالاتن أنقوعن كسع زفلالي زستم أم حلانن حساب لبن كأ زفرد إيو اتتصبصب إنه وخاء أب كلمة عينو كله جهز بلن قلعن إيوم بر أب كلمة يزحبا فطر يلبون يسوس عبيلك أكانات إيو قطر 14 دقيم بزي حتياتسي بكله كم زخمانا اتفتنا ينبر بدخمنا خدن قصلنا زي كل لك كهانات يبلنان أمو بالسمايات زحلفة عبيلك كهانات يسوس ود أملاك كابزهلونا مأمانا نصنا سلازي محرت من تنقبل بجيزية سبباون نردئتنا زخون تسقا كنركب بتبعات نبزفان تسقا نقرب
ናብ ዕብራውያን ምዕራፍ 5 ቁጥሪ 1 ካብ ማእከል ሰብ እተወስደ ሊቀ ካህናት ዘበለስ መባእን ሕሩድን ስለ ኃጢአት ትምንቲ ክስውእ ብናይ ኣምላኽ ነገር ስለ ሰብ እዩ ዝሽየም ንርእሱ ከዓ ድኻም ስለ ዝጠበቆ ነቶም ደናቁርትን እተጋገዩን ክድንግጸሎም ዝኽእል እዩ ስለዚ ድማ ከም ትምንቲ ህዝቢ ከምኡውን ምንቲ ርእሱ ስለ ኃጢአት ክስውእ ተገብኦ ከም ኣሮን በኣምላኽ እተጸውዐ ደኣ እምበር ነዚ ክብሪ እዚ ሓደ እኳ ባዕሉ ኣይወስዶን እዩ ከምኡውን እቲ ንስኻ ወደይ ኢኻ ኣነ ሎሚ ወለድኩኻ ዝበሎ ኣኽበሮ እምበር ክርስቶስ ባዕሉ ሊቀ ካህናት ምእንቲ ክኸውን ኢሉ ርእሱ ኣየኽበረን ኣብ ካልእ ስፍራ ድማ ንስኻ ከም ማዕረግ መልክዕ ጸዲቅ ንዘለዓለም ካህን ኢኻ ከም ዝብል ንሱ ብዘመን ስጋኡ ከሎ ብብርቱዕ ኣውያትን ንብዓትን ናብቲ ካብ ሞት ከድሕኖ ዝከኣሎ ጸሎትን ምህለላን ምስ ኣቐረበን ብዛዕባ ንኣምላኽ ምፍራሁ ምስ ተሰምዐን ወዲ እኳ ክነሱ በቲ ተሰቀዮ ስቅያት ምእዛዝ ተማህረ ከም ማዕረግ መልክዕ ጸዲቅ በኣምላኽ ሊቀ ካህናት ተሰሚዩ ፍጹም ምስ ኮነ ከዓ ነቶም ዝእዘዝዎ ዘበሉ ኩላቶም ንናይ ዘለዓለም ምድሓኖም ምኽንያት ኮኖም ካብ እምነት ከይተዓልዉ ተጠንቀቑ ቁጥሪ 11 ብዛዕባኡ ብዙሕ ነገር እንብሎ ነይሩናስ ንምስማዕ ድንዙዛት ስለ ዝኾንኩም ትርጉሙ ጭንቂ እዩ ከም ምንዋሕ ዘመኑስ መምሃራን ክትኮኑ እኳ ምተገበአኩም ነይሩ ነቲ ናይ መጀመርታ ትምህርቲ ቆልዑ ናይ ቃል ኣምላኽ ከም ብሓድሽ ክምህርኩም የድልየኩም ኣሎ እሞ ጸባ ደኣ እምበር ዕጹም ብልዒ ኣየድልየኩምን እዩ ጸባ ዝቐለብ ዘበለ ኩሉ ቆልዓ እዩ እሞ ብናይ ጽድቂ ነገር ፍቱን ኣይኮነን ዕጹም ብልዒ ግና ነቶም ጽቡቕን ክፉእን ንምፍላይ ብምልማድ ንልቦናኦም ዘላምዱ ብፁሓት እዩ መልእኽቲ ናብ ዕብራውያን ምዕራፍ 6 ቁጥሪ 1-2 ስለዚ ናይ ክርስቶስ መጀመርታ ነገሩ ሓዲግና ብንስሓ ካብ ሙት ግብሪ ብእምነት በኣምላኽ በትምህርቲ ጥምቀት ብምንባር ኣእዳው ብትንሣኤ ሙታት ብናይ ዘላለም ፍርድውን ከም ብሓድሽ መሰረት ኣይንሰርት እሞ ናብ ፍጻሜ ንሕለፍ ኣምላኽ እንተፈቐዶስ ነዚ ድማ ክንገብሮ ኢና ነቶም ሓደ ግዜ ብርሃን ዝበርሃሎም እቲ ሰማያዊ ውህበት ከዓ ዝጣዕሙ ተማቐልቲ መንፈስ ቅዱስውን ዝኾኑ እቲ ሰናይ ቃል ኣምላኽን ሓይሊ እታ ትመጽእ ዓለምን ከዓ ዝጣዕሙ እንተወደቑን ወዲ ኣምላኽ ከም ብሓድሽ ንርእሶም ስለ ዝሰቕልዎ ብግህዶውን ዘላግጽሉ ስለ ዝኾኑ ከም ብሓድሽ ንንስሓ ክሕደሱ ኣይከኣሎምን እዩ እታ ብዙሕ ግዜ ነቲ ኣብኣ ዝወረደ ዝናብ ዝሰተየት ምድሪ ነቶም ብዛዕቦኦም ዝሓርስዋ ዝጠቅም ፍረ እንተሃበቶም ካብ ኣምላኽ በረኸት ትረክብ እያ እሸኹን ዳንዴርን እንታ ኣብ ቆለት ግና ንቐፍትን ጥቓ መርገምን እያ መወዳእታውን ምንዳድ እዩ ቁጽሪ 9-10 ኣቱም ፍቕራቴ ኣምላኽ ነቲ ነቶም ቅዱሳን ዘገልገልኩምዎም እተገልግልዎም ዘለኹምን ግብርኹም ንስሙውን ዝገበርኩምዎ ፍቕርኹም ዝርስዕ ገፍዓይ ኣይኮነን እሞ ብኣኻትኩምሲ ከምዚ እኳ እንተተዛረብና ዝሓይሽን ንምድሓን ብዝኸውንን ንእመን ኣሎና ነቶም ብእምነትን ብትዕግስትን ነታ ተስፋ ዝወርስዋ መንቲ ክትመስልዎም እምበር ድንዙዛት ከይትኾኑስ ነፍሲ ወከፍኩም ክሳዕ መወዳእታ ንምምላእ ተስፋኡን ንምጽናዓን እዚ ትግሃት እዚ ከርኢ ንደሊ ኣሎና እግዚአብሔር ክዳኑ ኣይጠልምን እዩ ቁጥሪ 13-14 ኣምላኽ ንኣብርሃም ተስፋ ክህቦ ከሎ ዝምሕለሉ ካብኡ ዝዓቢ ስለ ዘይተረኽበ ብሓቂ እናባረኽኩ ክባርኸካን እናብዛሕኩ ከብዛሓካን እየ ኢሉ ብርእሱ መሓለ ከምኡ ከዓ ብትዕግስቲ ተጸቢዩ ነታ ተስፋ ረኸባ ሰባት በቲ ካብኦም ዝዓቢ እዮም ዝምሕሉ እሞ እቲ መሓላ ከዓ መጽንዒ ስለ ዝኾነ ንኹሉ ምጉቶም ይውዳኣሎም እዩ ስለዚ ከዓ ኣምላኽ እቲ ምኽሩ ከም ዘይልወጥ ነቶም ወረስቲ ተስፋ ኣዝዩ ከርእዮም ምስ ደለየ ብመሓላ ኣብ መንጎ ኣተወ በተን ኣምላኽ ክሕስወለን ዘይከኣል ክልተ ዘይልወጣ ነገር ጌርና
نحنا نتا أب كلمنا زلا تصفى نمحز هادمنا زوطانا برتع متصنع كنركبينا نساد ما كملهك نفس دلدلتن صنعتن إيا أمو نابت يسوس كم معرق ملكة صدق نزل عالم لك كهانات كوينو كم مراحي من تانا زاتو وشتي اتم قارجة اتونا تصفى اللاتنا ملأختي ناب إبراويان معرف شوعته كهن ملكة صدق قطري حده إذا ملكة صدق سي نجوس سالم كهن لعل أملاخ نابرهم نتم نجستات سعيرو كملس كله التقبله أمه زبارخه أبراهام دما كاب كل عشر زمقاله قدام يترجمو سمو نجوس صدقي دحار كأن نجوس سالم مالت نجوس سلام إيو بزي أبو بزي أده بزي قطر ولده مجمرتها معلتات ويسمو وداتا هي وزيبلو جناخن ودا أملاخ تمثيلو نحوارو كهن كوينو ينبرالو قطري 4 أبراهام اترأسي أبوتات كابتي مال زمته ببلوصوص 10 زهابو نسكندي عبي مخانو اسكرأيو كابدك لوي دما اتم كهنت زقبلو كابت هزبي مالت كاب حقو أبراهام اقازو وطسو أحواتهم كنسوم سعشر كوسدو بحقي تأزازالهم إذا كاب زي ولدهم كنسوس كاب أبراهام 10 وسده نتتصفى رخيبو زلون مرقو بزي قلو الولد ما اتزنس بتزعبيو يمرقيو عبزس موتي 17 يوسدو ابتقنا اتي هياو مخانو تمسكرلو 10 زوسد إذا مبالي كاكم زي إيو لوي اتي تقبال 10 وكا بأبراهام غيرو 10 حبه مالت ملكة صدق نابراهام كراخبو خلو لوي قنا أبحقو أبوئي يزنبره قطر 11 امبارسك ببيت كهنة لواويان فتسامين تزخون سي اتهزبي بوء حقي تحقي قلون يريمو كم معرق أرون زي بحال كالك كهن كم معرق ملكة صدق زخونه كتنسق دعا نمنتاي مدلي نيرو مالت كهنة كابزلوات ملوات حقون بقدك خون ايو اتي بزعبو ازي اتبهاللو كاب كالك عليت ايو كابت عليت اتي حدوكا اما سوئي زقلقل يلبون قويتاناس كاب يهودا موسى بناي كهانات حانتوكا زي تزاربلو عليت كم زواتي فلوت ايو كم ملكة صدق زبالي كهن قطر 15 حجها زبالت ساقولت ايو بتمثال ملكة صدق كالك كهن كابز تنسسي نسخا كم معرق ملكة صدق نزل عالم كهان إخا إلوز تمسكيرو اللو إيومو بزي حلف حيلي هيوت امبر كم حقي سقاو تزازسي كهانا يكونن قطر 18 إتزا حلفة تزاز دخومن زيتك من سلازخون إيو تسعره حقي نحادة إقوى آب فتسامي يبصحون قناخي ناب أملخ نقرب الله اتحايش تسفاتوت زقنا بتي اجزي أبير نسخا كم معرق ملكة صدق نزل عالم كان إيخا إلو محالة أي تعسن كأيو اتبهالو اللو محالة أيو زي أدما بزي محالة كم زي كونت اتياتهم سي بزي محالة كانت كونو كمو دما يسوس مدحن زحيشة كيدان كونه اتياتهم سي كينورو وموت سلاز تخلقلو بزحات كانت نبرو زقنا نزل عالم زنبر سلاز خونس زي حلف كانت علو سلاز دما نتم بوء أبيلهم ناب أملاخ زموتسو كل جزيه من تأم كلمة زنبر سلازخونه فتسيمو كدحنامي فعليو قطر 26 كمزز مسألة كفاءة رخصة زي بلو كاب حتيات التفليه كاب سمايات كالعل زبالة قدس لك كانت أدلينا نسو كمتم الكالوت لكاونتي كهانات قدم من تحتيات رؤسو دحار دما من تحتيات زبي أبتتصبح مسوعات خقرب زيد ليو إيومو رؤسون مسوعتي مسوفي حنسأنا حوارو قبرو حقس دخام نزلهم السبات إيو لكاونتي كانت كخونو زي شمام اتي دحر حقي زمتسك قال محلاقنا نزل ألم فتسوم زخونا ودي إيو زي شيء
መልእኽቲ ናብ ዕብራውያን ምዕራፍ 8 ናይ ሓድሽ ኪዳን ሊቀ ካህናት ቁጽሪ 1-2 ሕጂ ድማ ነዚ እንብሎ ዘለና ኣውራ ነገሩ እዚ እዩ። ንሕናስ ኣብ ሰማያት ኣብ የማን ዝፋን ግርማ እተቐመጠ ናይቲ ጐይታ ደኣ እምበር ሰብ ዘይተኸሎ መቕደስን ድንኳን ሓቅን ኣገልጋሊ ከምዚ ዝመሰለ ሊቀ ካህናት ኣሎና። ሊቀ ካህናት ዘበለ መባእን መስዋዕትን ከቐርብ ይሽየም እዩ እሞ ስለዚ ነዚ እውን ገለ ዘቕርቦ ክህልዎ ብግዲ እዩ። እምበኣርከ ኣብ ምድሪ እንተ ዝኸውንሲ ከምቲ ሕጊ ገይሮም መባእ ዘቕርቡ ስለ ዘለዉ ንሱ ከቶ ካህን ኣይምኾነን ነይሩ። እቲኣቶም ናይታ ሰማያዊት ምስልን ጽላሎትን ዘገልግሉ ንሙሴ እቲ ድንኳን ክገብር ክደሊ ኸሎ ብረኣይ ከም እተባህለሉስ ኩሉ ከምታ ኣብ ከረን ዝርኤኻያ ምስሊ ክትገብር ኣስተብህል በሎ። ሕጂ ግና ንሱ ማእከላይ ኣብ ተሓይሽ ተስፋ እተሰረተ ዝበለጽ ኪዳን እውን ከም ዝኾነ ክሳዕ ክንድዚ ዝበለጸ ኣገልግሎት ረኸበ። ነቲ ቀዳማይ ኪዳን መንቀፍ እንተዘይህልዎ ነቲ ካልኣይሲ ስፍራ ይምተደልዮም ነይሩ። ስለዚ ኸዓ እናነቐፎም ከምዚ ይብል፣ እንሆ ምስ ቤት እስራኤልን ምስ ቤት ይሁዳን ሓድሽ ኪዳን ዝኣትወለን መዓልታት ክመጻየን ይብል እግዚኣብሔር። ከምታ ብኢዶም ሒዘ ካብ ምድሪ ግብፂ ከውጾም ከለኹ መዓልቲ ምስ ኣቦታቶም ዝኣተኽዎ ኪዳን ኣይኮነን። ንሳቶም ብኪዳነይ ኣይጸንዑን እሞ ኣነ እውን ሸለል በልክዎም ይብል እግዚኣብሔር። ድሕሪ እተን መዓልታት እቲኣተን ምስ ቤት እስራኤል ዝኣትዎ ኪዳን እዚ እዩ። ንሕጋጋተይ ኣብ ሓሳቦም ከእትዎ ኣብ ልቦም እውን ክጽሕፎ እየ። ኣነ ኣምላኽ ክኾኖም እየ፣ ንሳቶም እውን ህዝቢ ክኾኑኒ እዮም ይብል እግዚኣብሔር። ዓመፆም ክምሕር እየ እሞ ንሓጢኣቶም እውን ድሕሪዚ ኣይክዝክሮን እየ። ካብ ንእሽቶኦም ክሳዕ ዓብዮም ዝፈልጡኒ ስለ ዝኾኑ ነፍሲ ወከፍ ንወዲ ዓዱን ነፍሲ ወከፍ ንሓውን ንእዝጊ ፍለጦ ኢሉ ኣይክምህሮን እዩ። ሓድሽ ኪዳን ብምባል ነቲ ቀዳማይ ኣእረጎ፣ እቲ ዝኣረገን ዝበለየን ግና ንጥፍኣት ቀረባ እዩ። መልእኽቲ ዕብራውያን ምዕራፍ 9 ምድራውን ሰማያውን መቕደስ ቁጽሪ 1 ደጊም ነቲ ቀዳማይ ኪዳን ድማ ነገልግሎት እግዚኣብሔርን ንምድራዊ መቕደስን ሕጋጋት ነይርዎ። ድንኳን ተተኺሉ ነበረ እሞ ኣብታ ቅድም እትርከብ ቅድስቲ እትበሃል ክፍሊ ቀንዴልን ሰደቓን እንጌራታት ምርኣይን ነበረ። ብኽንያው እቲ ካልኣይ መጋረጃ ግና ኣብቲ ድንኳን ቅድስተ ቅዱሳን እትበሃል ነበረት። ኣብኣ ጽንሃሕ ወርቅን ብኹሉ ወገኑ ብወርቂ እተለበጠ ታቦት ኪዳንን ነበረ እሞ ንሱ ነተን ማና ዝሓዘት ፍዮ ወርቅን ዝጠጥዕት ዘንጊ ኣሮንን ጽላት ኪዳንን ዝሕዝ ነበረ። ኣብ ልዕሊኡ ድማ ነቲ መንበር ጸጋ ዘጽልሉ ናይ ክብሪ ኩርቤል ነበሩ። ብዛዕባ እዚ ሕጂ በብናቱ ክንዛረበሎ ዘይኮነልና እዩ። ቁጽሪ 6 እዚ ከምዚ ኮይኑ ምስ ተዳለወ እቶም ካህናት ኩሉ ሳዕ ኣብቲ ናይ ቅድሚት ድንኳን ኣገልግሎቶም ከብጽሑ ይኣቱ እዮም። ኣብቲ ካልኣይ ግና እቲ ሊቀ ካህናት በይኑ ሓንሳ ኣብ ዓመት ይኣቱ። ግናኸ ብዘይ እቲ ምእንቲ ርእሱን ምእንቲ ስሕተት ህዝብን ዘቕርቦ ደም ኣይኣቱን እዩ። እቲ ቀዳማይ ድንኳን ገና ቆይሙ ኸሎ እቲ ናብታ መቕደስ ዘእቱ መገዲ ገና ከም ዘይተገልጸ መንፈስ ቅዱስ በዚ የርኢ ኣሎ። ንሱ ነዚ ሎሚ ዘሎ ዘመን ምሳሌ እዩ። ከምኡ ገይሮም ነቲ ኣገልጋሊ መቕደስ ብሕልናኡ ፍጹም ክገብሮ ዘይከኣሎ መባእን መስዋዕትን የቕርቡ ኣለዉ። እዚ ምስ መባልዕን መስተታትን በብዓይነቱ ምሕጻብን እቲ ዘመን ምቕናዕ ክሳዕ ዝበጽሕ ስጋዊ ስርዓት ጥራይ እዩ። ቁጽሪ 11 ክርስቶስ ግና ናይቲ ዝመጽእ ሰናይ ነገር ሊቀ ካህናት ኮይኑ ምስ መጸ በቲ ብሉጽን ፍጹምን ብኢድ ዘይተገብረ ማለት ካብዚ ፍጥረት እዚ ዘይኮነ ድንኳን
بدم دبلاتاتن مراخوتن زي كونس بدم رأسو نايزل عالم مدحان رخيبو حدا جزي نبتي مقدس أتوه سلازي الدم دبلاتاتن أراوحن حموشت أرحن أبتم زرخوصو تنتسيقو نمتراي سقا زقدس كاب كونس دم كرسوس بنايزل عالم منفس جيرو رؤسو بزيت سياف نعملخ زقرب قدا نسخاتكم نهياو أملاك كتغلقلو كندي عزيون حلناهم كموت قبر زيين صهو قطر 15 بزي مخنيات ازيو كابتي اب قداماي كيدان التقبر ابسا نمدحان زخون موت مس كونه اتم صوعات نتا تصفى نايزل عالم رستم انت خرخبو إلو نسو ما أكلاي حدش كيدان زخونه لبوا أبزلوس موت تلابوه كخون ناي قدي يمو لبوا سدحر موت إيوز سن عنبر تلابوه بيوتك سعزلو قالو كازا سلت يبولون سلازي اتقداماي كيدان اقوى بزيدم اي تقدسن مالت موسى كمتي اب حق زلو غيرو اتتزازات زبلك نكل حزبي مسنغرو دم راخوتن دبلاتاتن مسماين قيح صغرن سمعزان وسيدو املاخنا اخاتكم زازو دم كيدان ازيلو ابت مصحفن اب كل ات حزبن نصغو كمو دما نتدنكانن نكل اتناي مغلغال اقحن دم نصغلو كمت حق استات كل بدم ايز صري بزي مفساس دمون يقريتا ايكونن ايو كريستوس من تحتياتنا كم زموته قطر 23 امبارسي مثلي اتي اب سمايات زلو نجر بزي كصري اتسماياوي نرؤسو غنا خابز بزحشه مسواتي كصرنا يقدي نبره كريستوس حجي اب قدم املاح كرايلنا نبقى نبتا سماي اتوي امبر ابت مثل حقي ابتا بيد التجبرت مقدس ايكونن زاتوي كم تلك كهانات ببعمت بدم كالنا مقدس زاتو نسوس بزح ساعة رؤسو كسو آياتون بزي إزيس كام مسرات عالم جميرو بزح ساعة مكرا كتصقب متقبو نيرو حجقنا بمسوات رؤسو نحاتيات كسعر إلو إيو أمود أتا الزمنات حدا قزي التقلصة كمتين نسب حنساء ممات بدحريون فرد تسرعو كموخا اتي نحاتيات بزحات كالحق إلو حنساب التسوء كريستوس نمدحان اتوم زصبيو كالاي قزي بزي حاتيات كقلت إيو ملكتنا بإبراويان معرف 10 قطري 1 حقي تصلالوت اتزمت سناي نجر كلو ملكعتكم نجرو زي كونس ببعمت كل ساعة زسوء مسواتات نتم زقربو كتو فتصمات كغورم اي كالون ايو جناخ ابع عمت ايو بو مذكر تحت ازخون كمز انت زي كونسي اتم مسوات زقربو حنساب كابز نصو ابحلنا امون دقيم حاتيات كابزي هلوم كم سوادو اي معرفون نيرم مال الدم ابعرن دبلاتاتن حاتيات كرح اي كالون ايو سلازي ناب عالم كاتخلو يبل سقا ادالو خالي امبر مسوات حردن مسوات بالعنا اي دلخان بزحر مسواتن بتسل حاتيات زسوان بهاي بلكان شعوها انا انه ابت مصحف بزعباي صحف ايو و املاخ فادكاخ كغبر الى امتصالو قبلكو قبل علي كمتي حقي غيرهم زقربو مسوات حردن مسوات بالعن زحرر مسواتن سلاحاتيات زسوان ايدلخان بؤون باه ايبلكان إلو دحر كا انه فادكا كغبر الى امتصالو قبله منتي نتي دحراي كتصنعلو نتقدم يسعرو بزي فؤاد ازي بتحنسا نحوار زاكل تسوي مسوات سغا يسوع كريستوس تقدسنا علونا قطر 11 كهان زبل كله اتصبح ان غلغل يقوم يمو نتحاتات كرحقتو زي قالو مسوات بزح ساعه يقرب الله كريستوس جنانتهم زقدسوا بحنت مسواتين حوارو فتصمم اما نسون حوارو اتخون حنت مسواتي سلاحات مسعربه اتم صلاتو مرغص اغرو كسع زخونو ناتتصبه ابيمان املاح تقمطه منفس قدس دما يمسكرلنا الله
ድሕረእተን መዓልታት እቲኣተን ምሳታቶም ዝኣትወ ኪዳን እዚ ይብል እግዚኣብሔር ንሕጋጋተይ ኣብ ልቦም ክህቦም ኣብ ሓሳቦም እውን ክጽሕፎየ ምስ በለ ደጊም ሓጢኣቶምን ዓመፆምን ከቶ ኣይክዝክርን እየ ይብል እምበኣርሲ ኣብቲ ናይ እዚ ቅሬታ እዚ ዘለዎስ ደጊም መስዋዕቲ ስለ ሓጢኣት ኣየድልን እዩ ናብ ኣምላኽ ንቕረብ ቁጥሪ 19:20 ስለዚ ኣሕዋቴ በቲ መጋረጃ ማለት ብስጋኡ ዝቐደሰልና ሓድሽን ሕያውን መገዲ ብደም ኢየሱስ ናብ መቕደስ ንምእታው ትብዓት ካብ ዝህልወና ኣብ ቤት ኣምላኽ እውን ዓብዪ ካህን ካብ ዝህልወናስ ልብና ካብ ክፉእ ሕልና ተነጺጉ ስጋና እውን ብጽሩይ ማይ ተሓጺቡ ሙሉእ ብተረዳእናይ እምነት ብቑኑዕ ልቢ ንቕረብ እቲ ተስፋ ዝሃበና እሙን እዩ እሞ ነታ እሙንቶ ተስፋና ብዘይምንቕናቕ ነጽንዓያ ንፍቕርን ሰናይ ግብርን ንምንቕቓሕ ኣብ ንሓድሕድና ነስተብህል እዚ ኸዓ እታ መዓልቲ እቲኣ ትቐርብ ከም ዘላ ጸቢቕኩም ትርእዩ ኣለኹም እሞ ንሓድሕድና ንምዓዓድ እምበር ገሊኣቶም ልማድ ከም ዝገብርዎ ኣኼባና ይንሕደግ ቁጽሪ 26-27 ስለዚ ኸዓ ፍልጠት ሓቂ ምስ ረኸብና ፈቲና ሓጢኣት እንተገበርና ዘሰክሕ ምጽባይ ፍርድን ነቶም ተጻርርቲ እትበልዕ ቅንኢ ሓውን ክኸውን እዩ እምበር ደጊምሲ ስለ ሓጢኣት ዝስዋዕ መስዋዕት የልቦን እቲ ንሕጊ ሙሴ ዘፍረሰ ብቓል 2 ወይ 3 ምስክር እዩ ብዘይ ድንጋጽ ዝመውት ንወዲ ኣምላኽ ዝረገጸ ነቲ እተቐደሰሉ ደም ኪዳን ከኣ ዘርከሰ ንመንፈስ ጸጋውን ዝጸረፈ ግዳ ክንደይ ዝገደደ ቅጽዓት ዘይግቦ ይመስለኩም ንሕናስ ነቲ ምፍዳይ ሕነናተይ እዩ ሕነ ክፈዲ እየ ዝበለ ደጊሙ ከኣ እግዚኣብሔር ንህዝቡ ክፈርዶ እዩ ዝበለ ንፈልጦ ኢና ኣብ ኢድ ሕያው ኣምላኽ ምውዳቕ ዘሰክሕ እዩ ቁጽሪ 32 ነተን ብዙሕ ገድልን ስቓይን ተዓጊስኩም ብርሃን እተቐበልኩምለን ቀዳሞት መዓልታት ትዘክርዎን ብሓደ ወገን ብጸርፍን ብጸበባን መላገጽ ኮንኩም ብሓደ ወገን ድማ ምስቶም ከም ዝመሰለ ዝበጽሖም ሰባት ተማቐልቲ ኮንኩም ዝሓይሽን ዝነብረን ገንዘብ ኣብ ሰማይ ከም ዘለኩም ፈሊጥኩም ምስቶም እሱራት እንተኾነ መከራ ጸገብኩም ምግባት ገንዘብኩም ድማ እንተኾነ ብሓጎስ ተዓገስኩም እምበኣርሲ ነቲ ብዙሕ ዓስቢ ዘሎ ትብዓትኩም ኣይትደርብይዎ ፍቓድ ኣምላኽ እናገበርኩም ነታ ተስፋ ምእንቲ ክትረኽብዋስ ትዕግስቲ የድልየኩም እዩ ማለት ገና ኣዝዩ ቁርብ ዘመን እዩ እቲ ዝመጽእ ክመጽእ እዩ ኣይክድንጉን ከኣ እዩ ጻድቕ ግና ብእምነት እዩ ዝነብር ንድሕሪት እንተተመልሰ ድማ ነፍሰይ ብኡ ባህ ኣይብላን እዩ ንሕና ግና ምስቶም ምድሓን ነፍሶም ክረኽቡ ዝኣምኑ እምበር ምስቶም ናብ ጥፍኣት ንድሕሪት ዝምለሱ ኣይኮንናን መልእኽቲ ናብ ዕብራውያን ምዕራፍ 11 እምነት ቁጽሪ 1 እምነት ግና ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ናይቲ ዘይርአ ነገር ምርዳእ እያ በኣ እዩ ነቶም ዓበይቲ እተመስከረሎም ዓለም ብቓል ኣምላኽ ከም እተፈጥረት ከምኡውን እቲ ዝርአ ካብ ዘይርአ ከም ዝኾነ ብእምነት ነስተውዕሎ ኣሎና ቁጽሪ 4 ኣቤል ካብ መስዋዕቲ ቃየል ዝበልጽ መስዋዕቲ ንኣምላኽ ብእምነት ኣቕረበ ኣምላኽ ብናይ መባኡ ክምስክረሉ ኸሎ ጻድቕ ምዃኑ ብኣኣ ተመስከረሉ ብምውቱ ኸዓ ገና በኣ ገይሩ ይዛረብ ኣሎ ሄኖክ ሞት ምእንቲ ከይርኢ ብእምነት ገዓዘ ቅድሚ ምግዓዙ ንኣምላኽ ከም ዘስመረ ተመስኪሩሉ ነበረ እሞ ኣምላኽ ስለ ዘገዓዞ ኣይተረኽበን ብዘይ እምነት ግና ንኣምላኽ ከስምርዎ ኣይከኣለን እዩ እቲ ናብ ኣምላኽ ክመጽእ ዝደሊ ንሱ ከም ዘሎን ነቶም ዝደልይዎ ዓስቢ ከም ዝህቦምን ከኣምን ይግብኦ እዩ ቁጽሪ 7 ኖህ ብዛዕባ እቲ ገና ዘይተረኣየ ነገር ረኣይ ምስ ረኣየ ብፍርሃት ኣምላኽ ተደሪኹ ብእምነት እዩ ንምድሓን ቤቱ እትኸውን መርከብ ዘዳለወ በኣኣ ገይሩ ንዓለም ኰነና ነቲ ብእምነት ዝርከብ ጽድቂ ከኣ ወራሲ ኾነ ኣብርሃም ናብቲ ንርስቲ ክቕበሎ እተኣመመሉ ስፍራ ክወፅእ ምስ ተጸውዐ ብእምነት ተኣዘዘ
ናበይ ከም ዝኸይድ ከይፈለጠውን ወፀ ነታ ኣምላኽ ዝሃናጽያን ዝሰርሐያን መሰረት ዘለዋ ከተማ ይጽበ ስለ ዝነበረ ብእምነት ኣብታ ምድሪ ተስፋ ከም ኣብ ምድሪ ጓና ኮይኑ ተቐመጠ እሞ ምስቶም ነዛ ተስፋ እዚኣ መዋርስቱ ይስሐቅን ያዕቆብን ኣብ ድንኳን ይነብር ነበረ ሳራ እኳ ጊዜኣ ምስ ሓለፈ ነቲ ተስፋ ዝሃባ እሙን ጌራ ስለ ዝረኣያቶ ዘርኤን ምትካል ብእምነት ሓይሊ ረኸበት ስለዚ ድማ ካብ ሓደ ንሱን ከም ሙት ከነሱስ ከም ከዋኽብቲ ሰማይን ከምቲ ዘይቁጸር ኣብ ገምገም ባሕር ዘሎ ሕፃን ዝምብዝሖም ተወልዱ እዚኦም ኩላቶም ነተን ተስፋታት ኣይረኸብዎንን ግናኸ ካብ ርሑቕ ሪኦም ተሳለምዎን እሞ ኣብዛ ምድሪ እዚኣ ኣጋይሽን ስደተኛታት ምዃኖም እናተኣመኑ ብእምነት ሞቱ እቶም ከምዚ ዝብሉ ኸዓ ሃገሮም ከም ዝደልዩ የርእዩ ኣለዉ ነታ ዝወጹላ ሃገር ሓሲቦም እንተዝኾኑስ ክምለሱ ግዜ ነይሩዎም ሕጂ ግና እትሓይሽ ማለት ሰማያዊ ይናፍቑ ኣለዉ ስለዚ ድማ ኣምላኽ ከተማ ኣዳልዩሎም ኣሎ እሞ ኣምላኾም ክበሃል በኣታቶም ኣይሓፍርን እዩ ቁጽሪ 17-18 አብርሃም ዝተፈተነ በእምነት ይስሐቅ ሰዎ እቲ ተስፋ እተቀበለ ነቲ በይስሐቅ ዘርኢ ክጽዋዓልካ እዩ ተባሂሉሉ ዝነበረ ሓደ ወዱ ወፈዮ አምላኽ ከሞታት ድማ ከተንሶ ከም ዝከኣሉ ሓሲቡ ካብኡን ብምሳሌ መሊሱ ረኸቦ ይስሐቅ ብናይቲ ዝመጽእ ነገር ያዕቆብን ኤሳውን በእምነት ባረኾም ያዕቆብ ክሞት ከሎ ንደቂ ዮሴፍ ንነፍሲ ወከፎም በእምነት መረቆም ኣብ አንፊ በትሩ ተመርኪሱ ከኣሰገደ ዮሴፍ ኣብ አጋሞቱ ብዛዕባ ምውጻእ ደቂ እስራኤልን በእምነት ተኣዘከረ ብዛዕባ ዓጽምቱን ትእዛዝ ሃበ ቁጽሪ 23 ሙሴ ምስተወልደ ወለዱ ጽቡቕ ህፃን ምዃኑ ርዮም በእምነት 3 ወርሒ ሓብእዎ ኣዋጅት ንጉሱን ኣይፈርሁን ሙሴ ምስ ዓበየ ወዲ ጓል ፈርዖን ከይበሃል በእምነት ኣበየ እሞ ካብ ንግዚኡ ብሓጢአት ባህ ዝብሎስ ምስ ህዝቢ ኣምላኽ ደኣ መከራ ክጸግብ ሓረ ናብቲ ዓስቢ ጠመተ እሞ ካብ መዝገብ ግብፅስ ነቲ ጸርፊ ክርስቶስ ኣዝዩ ብዙሕ ሃብቲ ገይሩ ቆጸሮ ነቲ ዘይረአስ ከም ዝሪኦ ኮይኑ ተዓጊሱ ጸንዐ እሞ ነቲ ኩራ ንጉስ ከይፈርሀ በእምነት ንግብፂ ሓደጋ እቲ በኹሩ ዘጥፍእ ዝነበረ ምእንቲ ከይቀርቦም በእምነት ፋሲጋን ምንጻግ ደምን ገበረ በእምነት ከም ብንቁጽ ምድሪ ገይሮም ንባሕሪ ኤርትራ ተሳገርዎ ግብፃውያን ግና ከምኡ ክገብሩ ምስ ፈተኑ ተዋሕጡ ቀጽሪ ያሪኮ 7 መዓልቲ ምስ ዘርዎ በእምነት ወደቐ ረሃብ እታ መንዝራ ነቶም ሰለይቲ بسلام سلأ تقبلتهم بأمنة مستم زي أزوزات أي تفأتن قطر 32 مخ بزعباق إني جدوان إني باراق إني سيمسون إني إفتاهي إني داويتن ساميئلن نبياتن انتاي كبل إيه بزعبهم كيزن تولكم جزي حصرن إيو نساتهم بأمنة نمنقستات سعرو صدق قبرو نتتصفى التقبرو رخبو أفانا بسعات سو نحيل حوي أطفو كاب سحلة آسياف دحانو كاب دخان برتعو أبوغ حيلو نسراويت أحزاب أهدموهم أنستين نموتاتن بتنساء تقبلنا كالوتون تسقيو أمو الزحيش تنساء من تقرخوا إلهم محرة أيدلين قلياتهم دما بلقجان بمقرفتن أبلعلي إزون بموقحن مأسرتن تفتنوا بداربا أمن تقتلوا تمقزوا تفتنوا تسيفوا متوا أقوزا باقعين دينو أتقالن تخدينهم زورو سأنوا سببهم حسر مكرات سقبوا عالم نعتاتهم زي تبكع كويناس أبرخاتاتن أباخرانن أبعتاتن أبقودا قد مدرن كلل للو قطري 39 بجد كان نافت أمي منطقي بطحوس أملاخ بزعبانا زحايس لزحالي زيهم كلاتهم بأمنة تمسكير اللهم زلو نتات اسفاء أي رخبوان ملخت إبراويان معرف 10 እግዚአብሔር እንደቆ ከም ዝቐጽእ ቁጽሪ 1 ምንትዚ ንሕና ድማ ብኽንድዚ ዝኣክል ደበና ምስክር ተኸቢብና ኮለና ንኹሉ ዝኸብደናን ነቲ ዝጠብቀና ሓጢኣትን ነርሕቕ በቲ ኣብ ቅድሜና ተሓንፅፅልና ዘሎ መቀዳደሚ ከዓ ብትዕግስቲ ንጉየ ናብቲ ሕፍረት ንዕቑ ስለቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ሓጎስ ኢሉ መስቀል እተዓገሰን ኣብ የማን ኣምላኽ እተቐመጠን ጀማሪ እምነትናን ደምዳሚኣን ኢየሱስ ንጠምት
ምእንቲ ከይትደኹሙን ነፍሳትኩም ከይሕለላን ነቲ ካብ ሓጥኣን ኣብ ርእሱ ክንድዚ ዝኣክል ምጽራር ተዓገሰ ዘክርዎ። ቁጽሪ 4 ምስ ሓጢኣት ብምቅላስኩም ገና ክሳዕ ኣብ ደም እትበጽሑ ኣይተቃወምኩምዎን። እቲ ከም ንውሉዱ ገይሩ ወደይ እግዚኣብሔር ነቲ ዘፍቅሮ ይቖጽዖ እዩ እሞ ነቲ ዝቕበሎ ዘበለ ውሉድ እውን ይገርፎ። ስለዚ ቅጽዓት ጐይታ ኣይትንዓቕ እንተገና ሓካውን ሓልናኻ ኣይትዕርብ ኢሉ ዝዛረበኩም ዘሎ ምዕዶ ከኣ ረሲዕኹምዎ ኣለኹም። ቅጽዓት እንተ ተዓገስኩም ኣምላኽ ከም ውሉድ ገይሩ ይርአኩም እዩ። ኣቦኡ ዘይቀጽዖኸ እንታዋይ ውሉድ እዩ። ብዘይ እታ ኩሎም ዝሓብሩላ ቅጽዓት እንተኾንኩም ግና ደቓሉ እምበር ውሉድ ኣይኮንኩምን። ኣብ ርእሲ እዚ እውን ዝቖጽዑና ኣቦታት ስጋና ካብ ዝነብሩና እሞ ካብ ንሓፍሮም ብህይወት ምእንቲ ክንነብርሲ ነቲ ኣቦ መናፍስቲ ኣዚና ክንእዘዞ ዶ ኣይግባአናን እዩ? እቲኣቶምስን ንቕሩብ መዓልቲ ከም እተረኣዮም ገይሮም ቀጽዑና። ንሱ ግና ካብ ቅድስናዊ ምእንቲ ክንማቐል ኢሉ ንጥቕምና እዩ ዝቐጽዓና። ቅጽዓት ዘበለስ ንግዚኡ ንጓሃይ እምበር ንሓጐስ ከም ዝኸውን ኣይመስልን እዩ። ንድሕራዩ ግና ነቶም ዝለመድዎ ናይ ሰላም ፍረ ጽድቂ እዩ ዘፍሪ። ማዕዳን ስምዕታን ቁጽሪ 12 ምእንቲ እዚ ነተን ዘርጋሕጋሕ ዝብላ ኣእዳውን ወለል ዝበለን ኣብራኽን ኣቕንዕወን። እቲ ዝሕንክስ ክሓዊ እምበር ካብ መገዲ ምእንቲ ከይወፅእሲ ንእጋርኩም ትኽ ዝበለ መገዲ ግበሩ። ቁጽሪ 14 ብዘይ ቅድስና ሓደ እኳ ንእግዚኣብሔር ኣይክርዮን እዩ እሞ ንቅድስናን ንሰላም ምስ ኩሉ ሰብ ሰዓብዎን። ሓደ እኳ ካብ ጸጋ ኣምላኽ ከይጐድል ንብዙሓት ዘርክስ ገለ መሪር ሱር በቒሉ ከየጨንቐኩም ተጠንቀቑ። ከምቲ ንሓደ ብልዒ ብኹርናኡ ዝሸጠ ኤሳው ሓደ እኳ ኣመንዝራ ወይስ ርኹስ ከይከውን ተጠንቀቑ። ንሱውን ጸኒሑ እኳ በረኸት ክወርስ እንተደለየ ብንብዓት እናደለያ ክነሱስ ንንስሓ ስፍራ ኣይረኸበን እሞ ከም እተደርበየ ትፈልጡ ኢኹም። ቁጽሪ 18 ንስኻትኩም ሲ ናብቲ ብኢድ ዝትንከን ብሓዊ ዝነድድን ከረን ናብ ጣኣን ጸልማትን ሃርሃርን ናብ ቃና መለኸትን ናብቲ እቶም ነቲ ቃል ዝሰምዑ ወሲኹ ከይዛረቦም ዝለመኑሉ ድምፂ ቃልን ኣይበጻሕኹምን። ንሳቶም እንስሳ እኳ ነቲ ከረን እንተተንከዮስ ብዳርባ እምኒ ይሙት ዝብል ትእዛዝ ክጸርዋ ኣይተኸኣሎምን። ሙሴ እኳ እፈርህን እምብድበድን ኣለኹ ክሳዕ ዝብል እቲ ትርኢት ክሳዕ ክንድዚ ዘፍርህ ነበረ። ንስኻትኩም ግና ናብ ከረን ጽዮንን ናብታ ኸተማ ሕያው ኣምላኽ ሰማያዊት የሩሳሌምን ናብቶም ኣላፋት መላእኽትን ኢኹም ዝበጻሕኹም። ናብ ጉባኤ ኩሉ ናብ ማሕበር እቶም ኣብ ሰማያት ተጻሒፎም ዘለዉ በኹራት ናብ ኣምላኽ ፈራድ ኩሉ ናብ መናፍስቲ እቶም ፍጹማን ጻድቃንን ናብ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳንን ናብቲ ካብ ደም ኣቤል ዝሕሸ ዝዛረብ ምንጻግ ደምን በጺሕኩም ኣለኹም። ቁጽሪ 25 እቲኣቶም ኣብ ምድሪ ክዛረቦም ከሎ ኣብዮም ካብ ዘየምልጡስ ንሕና ነቲ ካብ ሰማይ ዝዛረበና ዝባንና ካብ እንመልሰሉ ግዳ ከመይ ኢልና ኸነምልጥ? ስለዚ ነቲ ዝዛረበኩም ዘሎ ከይተኣብይዎ ተጠንቀቑ። ሽዑ ድምፁ ንምድሪ አንቀጥቀጣ ሕጂ ግና ሓደ ጊዜ ደጊመ ንሰማይ ከም ዘንቀጥቀጦ ብሮ እየ እምበር ንምድሪ ጥራይ ኣይኮንኩን ኢሉ ተስፋ ይህብ። እዚ ሓደ ጊዜ ደጊመ ምባሉ ከዓ እቲ ዘየንቀጥቅጥ ምእንቲ ጸንዕሲ እቲ ዘንቀጥቅጥ ፍጡር ስለ ዝኾነ ምልዋጡ እያ ተመልክት ዘላ። ኣምላኽና ዝባላዕ ሓዊ እዩ። ስለዚ ንሕና ዘይተንቀጥቅጥ መንግስቲ እንቕበል ካብ ኮልናስ ንኣምላኽ ብዝሐጉሶ ቅዱስ ምኽባርን ብፍርሃትን እናገልገልና ነመስግን። መልእኽቲ ናብ ዕብራውያን ምዕራፍ 13 ንእግዚኣብሔር ዝሕጉሶ ኣገልግሎት ቁጽሪ 1 ፍቕሪ ሕውነት ትጽናዕ ገሊኣቶም ከይፈለጡ ብእኡ ንመላእኽቲ ከም ኣጋይሽ ተቐቢሎም ኣለዎ እሞ ምቕባል ኣጋይሽ ኣይትረስዑ። ንእስራት ከም መታእስርቶም ኮንኩም መከራ ይጸግቡን ዘለዉ ኸዓ ንስኻትኩም እውን ኣብቲ ሥጋ ከም ዘለኹም ኮንኩም ዘክርዎም።
نمنزراتاتن نزموتنسي أملاك فردم إيومو موصوبة أب كل كبر اتمدكس آمين كا زيرخ سيخون نسبعلو أيك حدق كان عششون كتو أيك بلكان إيلو إيومو نبرتكم بزي فقر غنزب يخون بتزلكم عقبو سلازي تابعنا أجزي أبي الرد إيومو أيك فرهن إيه السبك انتايك قبرن نبال قطر شوعت نتم قال أملاك زنغوركم مراحتكم ذكروهم مودعتا نبرتم إنا تقومتكم أساسر أمنتم صعبو يسوس كريستوس تمالن لومن نزل عالمن نسئيو لبهم بتينتم زخدلو زي تقومم بالعز يكونس بتصقى أنت تصنعه صبو إيومو وبزح زعينتن بقاشان تمرتي أي تسحاتو اتي بلك كانت سلاحات أما قدس زعطو زنبر الدم الساتات اتي سقاتاتن أو تأي سفر يحرر نبرمو نحناس اتهم نتدون قوان زغلقلو كابقو كبالعو مسل زيب اللهم مسوئي قالونا سلازي يسوس كا بدمو نهزب من تقدس إلو أو تأي أف كتما مكرات صقبه نتأتمت ندلي قالونا انبر أبزي تنبر كتما يبلنا نمو حجز أرفو تسكمنا ناو تأي سفر نابقو نوطا مبارس بو نعملك كل ساعة مسوات مسقانا مالت نسمو زئمنا فره كنافر نقرب أملاخنا زي كم زمسله مسواتي يسوم رأيمو سناي مقبارن ممقالن أيترسعو نمرحتكم تعززوا من تغزوا من نساتهم كمتم تبصاب زهبو كوينم منت نفساتكم نقيحهم يحلوا علو أمو نزي بتحقواسك قبروا أمبر بقوهي انت قبروا زين أخاكم أيتك من إيو قطر عصرت شمانت بكل دقنت كنبر نادلنا سناي حلنا كم زلنا تردينا يالنا مو صليوا لنا أنا قلت إذا كان بحدش منتك وهبكم زيك تقولوا أبزيحي معدكم الله صلاة قطر عيسرة أملاك سلام جنانتي بنايز العالم دم كيدان عبي قواسا أباقع قويتنا يسوس كريستوس كموتا زتنسو بيسوس كريستوس أبكرميو بحزبلو أبخاتكم إنا قبره بسناي قبري زبلو كله فؤادو كتقولوا يبقعكم كابزل العالم نزل العالم نو كبري يخنو آمين مدام دمتا قطر عسران كلتن أتم أحواتي زك المخري زي حتصيرة تحفلكم إيامو كتقبلوا المنكم الله تميتس حونا كم اتفتح فلطو نسوق الطفو انت متى مسؤك يكم إيه قطر عسران 4 نخلاتم مرحتكم نخلاتم قدسان سلام بلوم اتم كاب إيطاليا زخون سلام يبلكم الله سقامس كلاتكم يخون آمين